صلوات سارے مومن چو کافی مومن جمع ہو صلوات پڑھنا عظیم عبادت ہے سارے مومن عبادت شامل ہو چوا نال صلوات پڑھو انشاءاللہ 15 مارچ میرے اپنے کنوں جلسہ ہو سی وستی محمد علی شاہ سویرے 7 بجے مجلس انشاءاللہ شروع تھی ویسی میں فقط اعلان بھی کرنا ہی بانی تے بانی دی حیثیت وچ حاضری بہت بھی عزت علی حسین بادشاہ دے ذاکر پڑ گئے اور میرے بعد موجود ہور دریا تو پانی بھرے جو دریا دے قطرے قطرے چواز ہے پانی جو بھرے نے پانی کوئی تیری ماں دی ملکیت نہیں بابا جی ہور دو قدم پیچھے ٹے کون ہے میں کو پانی تو ہٹکن والا ایک بڈھی کو کیا دی اوندی ماں ہاں جیندیاں دھیاں تے بہنی تسی بیٹھے اور ادب دا سر جھکائے اکھ بند کی تنس ہاتھ بن کے ادکڑے میری سین میں معافی منگڑ تے تیار ہاں میری غلطیاں ڈھیر ہیں بابے ہونی پڑھدے رہندے ہیں درجات بلند ہونے جڑا کہ نہ میں معافی منگڑ تے تیار ہاں میری غلطیاں ڈھیر ہیں بی بی ادی جتنی تیری غلطیاں نوں تو ود کے او لجبا لے اجن تے نیت ہون کیتی ہے میری دھیاں تے کو پہلے بھرا بیٹھا سرین اج بیٹھن اللہ باویں آوے سی اور اپنے خیمے والے پاسے ٹرا آدھا یو کچھ آدھے ہور کیا کی تو کیوں ہوئی تو نانے ایڈے ایڈے شریف دیا دھیا بہنی جنگلے نہ رولے نہ بلا ہوئی سی بلا ہوئی ملا اللہ تواری حیاتی کرے سی اور اپنے خیمے دے قریب ہے ہور دی 4 سالاں دی دیئے پھٹ ہویا خیمے کہیں پاسے منہ کر کے آدھی بیٹھی ہے پانی تہے پہنچا نہ سنگی وطن تے گھر لالچ دعا دے دعا تس گھر چھوڑی پانی تے پہنچا نہ سکدی پیو کو اندر چھس اکھاں صاف کیتے نس ہور دھی دے قریب آئے ہور دھی والے پاسے دیکھ کے آدے میری دھی کیوں رونی وطن والے لفظ دی قدر کیتی نے لفظ دی قدر ضرور کرے میری دھی کیوں رونی دھی پیو والے پاس دیکھ کے آدھے میں کیوں رواں روون تو روون جنہ دا پانی بند ہے نوکر بابا نوکر زندگی ہو گئی میں کیوں رواں روون تو روون جنہ کی اتنے فوجاں کٹھے تھی پہن ہو رہا دے کون آدھی بابا کوئی نہیں ہو رہا دے تے کو قسم چاڑے ہوں وات رسے سے ہور دی دی آدھی ہاں رسے سا ہو رہا دے او کالے خیمے ڈٹھے نہیں آدھی بابا جی میں ڈٹھے نہیں میں کہیں ڈٹھے ہو رہا دے جڑا او سامنے جوان کرسی تے بیٹھے یہ ڈٹھے ہی آدھی بابا جی میں زیارت کیتی ہے یہ میں کہیں نہیں کیتی وطن علیہ ہو رہا دے میں کو مدینہ علی امام حسین دی قسم میں کو جناک سا ہور دی دی مٹی توٹھی کے پیو دے کو ہاتھ بن گیا دی سمجھ نہیں آندی قسم ہے انہاں جے چیندے او قتل دی منتے انہاں دی مجلس حسین حسین بادشاہ دے ذاکران تو چاہ کے ازاداران دعا کر چھوڑی وطن تے لمبا پڑھنا ہی نہیں چاہیے کیونکہ میرے بعد ساڈے مہمان ممبر تے بیٹھن اچھا بابا قسم چاہیے دسینی ہم بھاویں قتل کرا دے منا دی تھئیے ہر امیر دی لڑکی دریا تے ونجے ون کے خوشی مناوے او اعلان سنے میں ماں دے کول گئی ہاں میں کہ اماں جی خوشی دریے اج دریا تے ونجنے میری ماں میرے دیکھ کے رون لگ گئی بابا جی میں کہ اماں روندی کیوں ہے آدھی میری دھی میں کلی نہ روندی حسین دی ماں دے وین پیا
ماں دریا تے نہیں وڑنا، نہیں میری دھی دریا تے وڑنے، میری گل سن، اگر میں وجہ دریا تے تو حسین دی ماں ناراض، تو کھڑے گھر تیرا پیو ناراض، تو وجہ دریا تے میں کھڑ دیا گھر تو پیو دی من، میں حسین دی ماں دی آدھی بابا میں دریا تے گئی، آخر لفظ تے وین شروع کرن لگا، بابا میں دریا کو ماں رٹھا، بابا جی عزت ظلم دی دھاری آئی، ساکو راہ بھول گئے، بابے ہونی پڑھ دے ہیں بابا جی بھائی مرا پیو دے موں دے کیا دی، بابا بابا جنہ کو تو دشمن نہیں آدھا، جنہ کو تو دشمن نہیں آدھا، نکے نکے ہاتھ بن کے دی، بابا میں قسم چاڑے نہیں انہاں دا زمانہ دشمن اے کہندے دشمن نہیں، بھلا ہو مل گیا حصہ میں راضی ہاں ایندھن مجلس نوکر بابا جی بابا میں قسم بھائی ماری قسم چاڑے نہیں انہاں دا زمانہ دشمن اے اے کہندے دشمن نہیں، بابا میں انہاں دے خیمے دے نال حضوری ہاں، بابا جڑا او سامنے جوان کھڑوتا ہے ایندا نام عباس ہے، ایندا نام عباس ہے سید دادا، میں بانی دے موند رٹھے میں کہ انہوں تو گزرنا نہیں، این جوان میرے اشارہ کیتے میں پریشان تھی، بانی آدھی جول دے کھنڈے دے کتنے لج پا لین، آدھی بابا میں ٹر پئی ہوں توڑی جو سونا جوان آ مٹی تے بہ کے آدھی گالی لا یہ دسا بابا جان چوکھے تو نہیں گزرے سی، میں کہ سردار حکم کیوں سدیے میرا گھر ہی میں جاننا تورا مزاج تورا نہ جاننا تو کہیں دا جاننا تو سا سخت کرے نہیں سونا میں پڑھن دا دی کوئی نا وطن والے ساری ادب دی دھرتی ہے تے ادب وچ خلاف جانا آدھی بابا میں نکے نکے ہاتھ بن کے آخر سردار حکم کیوں سدیے میرے گل چ باہ پا کے آدھے میں نہیں سریا شریف دیا شریف بھیڑی سریا بس ایک وین دی اجازت ہاتھ بدی کرنا پورے پاکستان دے زدار میرے سامنے جمو پہلی سطر تے رومن نہ آوے اتنی ہائے کریں تیری ہائے دی آواز قریب والا مومن سن گئے آدھے بابا میں ٹر پیا آدھے بابا میں ٹر پیا اللہ جو بے نیاز امیر غریب دی وینن غریب امیر دی وینن جن پہنچیا جد جد بردادار مٹی دے بیٹھے ہیں سارے اٹھی والا گئے کوئی آدھے ہور برا دیدی میرا سلام ہوئی کوئی آدھے مامے دیدی میرا سلام ہوئی آدھے بابا میں ڈٹا ہے ڈو میرے سن لیا پردہ دار جڑے خیمہ دی ٹیک لگیا جن مامے دیدی ساڈا سلام ہوئی ساڈا بابا کوفے مارا گئے منت نہیں اللہ راضی ہوئے آدھے بابا میں سلام ولائے ایک بی بی ہے جن چادر بھی چاہیے چادر بھی چاہ کیا دے مٹی دے نبائے تو امیر دی دیئے میں غریب دی بھیڑ بی بی آدھے مدینے آوے آ پلنگ بھی چاہیے کلینہ بھی چاہیے بی بی آدھے نراج رتی میں جیوہ جالے برادر لے جنگلے ودی رول دیا حصہ میں کو مل گیا ایند نائی مجلس حسین آدھے بابا میں ہاتھ بالے کیا کہ میری سین میں چادر دینا باندھی ہر زاکر کو چاچا سین پنجتن پاک ہکیو جیاں لفظ عطا کریں لن جیڑا ہوں دی پہچان من دے اگلی ستر دے میں سین کنو مہر لوائی اگر میں سمجھا کے پڑھ گی دا میرے حصے دائی تائیں گریا ہوئے سی بی بی آدھے چادر تے نائے باندھی تا واتے کو اپنی جھولی چھ بلاوا
آدھے بابا میں دو قدم پچھا دیا میں کہ میری سین میں تاری جھولی جناب آدھی آدھے بابا میں نے گالی چھ بابا کیا دیکھو آم جھولی نہ سمجھے نہ ویکلی جھولی میرے اخبار دیئے بی بی آدھے ہی تھا تو محمد میں کدھے نہ ملا ہی تھا تو میرا اخبار آدھے بابا میں جھولی چ بیٹھی اگر تیرا اتنا گریا نہ ودا تو میں اگلی ستر ناک اتھے ہی ممبر چھوڑ دے ماں تیرا گریا چیز اضافہ ہوئے چلو لفظ اضافہ کیتی ونجا آدھے بابا میں جھولی چ بیٹھی ہاں میں نکے نکے ہاتھ بل گیا کہ میری زین میں کو دیر دے نہ باؤ متا ملے تے بابا نراز دیوے آدھے بابا میں راکھنا میرے تے موتا ونجیا میں منظر نہ لے گا بابا میں ڈٹائے کوئی بی بی حتا دے زیور لہا ونہ گئے آدھے بابا کوئی بی بی گال دے زیور لہا ونہ گئے آدھے بابا میں ڈٹائے کہ میرے سالی پردہ دارے جڑی خیمہ ڈٹائے گلا گیا بڑا کھلا ہے جو دور بیٹھی لہے لیے آدھے بیٹھے تو باج بوے میں خضر رہا دی لڑ کو لئی آدھے جلا دے پیو لازے دے مہمانو شاباش واہ بھائی واہ حصہ تلہ اور دی ملکہ ہر ذاکر کو لیتے بھائی جوانی ہوئی جوانی ہوئی جوانی ہوئی تھوڑا میں ایک دواز ودا بھائی میں قدم چمے میں کہ میری سین میں کہیں تو کوئی شہن نہ گندی وطن آلے ہو ادب چیت لفظ آکھن لگا بابے ہوڑی پڑھ دے رہا لین جلا کہ میں کہیں تو کوئی شہن نہ گندی حسین دی چار سالن دی اگا ودی رون دی گھڑیے تے رو گیا دیے تو جو نہیں گندی شام غریبہ کوئی تا گھن ویسی جائے ہائے نہیں کیتی میرا دل لکھے بی بی آدھے تو جنے گن دی شام غریبہ یک بار دیکھا دی تگھن شاباش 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 بلو بلو میں تھے ہی چھوڑ دے ماں بھئی نصرت عباس دے جلسے دا اور میرے جلسے دا جہاں پوری زندگی چکایا کوئی نہیں مالک انہ دے درجات بلند کرے چاچے مختار حسین کھو کھر دے چلو تارے گریے کو دیکھ کے آج موجود تو کوئی نہیں انہ دا بیٹا موجود ہے مولا زندگی کرے چلو میرا دل ہے بھی میں انہ دا ہیک وین سوڑی منیا بابا جی حسین دی دھی کو لئیے غور دی دیا دیے بابا میں مر ونیا ہاں میں منظر نہ دیکھا غور دے کیڑا منظر دٹھائی ہور دی دیرونی ہے بابا جی تے گال کیتی سی روکیا دی ہیک میڈے سن دی بی بی ہائی جائیں روکے میں کو روایا میں کو وکرے خیمے گھن گئی ہائی ہیک پینگا یان دکھایا واہ بھائی واہ اے بڑی اے کربلا اے وینے میری کچھی کو بساندہ اللہ راضی ہونے جیڑا بندہ جن تک ہے نہیں کر سنگاؤ جیڑا مومن ہاتھ رکھ دیتے ماتم کر نہیں سنگاؤ آدھے بابا ایک میرے سانلی پردد آ رہی میں کو وکھرے خیمے گن گئی ہے بابا میں ڈیٹا ایک پینگا دھویا پینگے دے وچھیا میں انہ دا بچہ ستا ہے پینگے دی چادر دلال ہٹائے سا بچے دا مو چھوم کے آدھے اے مالکہ ہی دریا مادیا چاچے دی دی آئی اے مالک حیدر ماتم کریں جی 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 زندگی ہوئے زندگی ہوئے بابا جی حصہ میں کو مل گیا بھائی تھے چھوڑا لگا ہم تو اڑے گریہ کھڑے کہ چلو آخری ستر سنے ملیا زندگی دا پتہ کوئی نہیں میں کو اپاؤ دے لندی کا سمیں آدھے بابا میرے گالچ باہ پاک آدھے تو سکون ہو میں کہ بی بی ایسا مسلمان ہے آدھے کلمہ گیندہ پڑھ دے ہو میں کہ بی بی ایسا محمد کلمہ پڑھ دے ہے آدھے میں محمدی نواسی آن واتی بھی تو نہیں منت نہ کریں گی جڑے ہلکے دماتی بیٹھے ہو تیڑا پیو جرنے لے جڑا گھارا دے تو کو کیا دے ساری کینے نال جانگے آدھے بی بی سا کو آدھے ساری باغے نال جانگے حسین دی دھی آدھے گھر تیڑا پیو سا کو باغی سنے دے او کو آکے حسین دی دھی پی آدھی آوی او توانے نظرہ ویجی آسا باغی سی کیڑا جرم ہے میرے اسغار دا
ਉਹ ਤੁਹਾਡੇ ਨਜ਼ਰਾਂ ਵਿੱਚ ਹੀ ਅਸਾਂ ਮਾਤਮ ਕਰੇ। ਸਾਮੀ ਨੇ ਮੋਹਤਰਮ ਜ਼ੀਨਤ ਮਿੰਬਰ ਹਨ, ਅਜ਼ੀਮ ਬਾਪ ਦੇ ਬੇਟੇ ਜ਼ਾਕਰ ਆਲ ਮੁਹੰਮਦ ਕਾਮਸਨ ਜ਼ਾਕਿਰ, ਜਨਾਬੇ ਅਲੀ ਜਾਨ ਹੈਦਰ ਫਰਜ਼ੰਦੇ ਅਰਜਮੰਦ, ਸ਼ਬਾਜ਼ੇ ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਾਕਰ ਆਲ ਮੁਹੰਮਦ, ਜਨਾਬੇ ਮਲਿਕ ਮੁਖਤਾਰ ਹਸਨ ਖੋਖਰ ਮਰਹੂਮ ਮਕਫੂਰ ਦੇ ਫਰਜ਼ੰਦ, ਜ਼ਾਕਰ ਆਲ ਮੁਹੰਮਦ, ਜਨਾਬੇ ਅਲੀ ਜਾਨ ਹੈਦਰ ਆਪ ਸਰਗੋਦਾ, ਇਹਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਦੌਰੇ ਹਾਜ਼ਰਤ ਫਕੀਰ ਸੈਯਦ ਮਖਦੂਮ ਬਾਬਾ ਸੈਯਦ ਜ਼ਰਗਾਮ ਅਬਾਸ ਬੁਖਾਰੀ ਆਪ ਜੰਗ, ਉਹਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਜ਼ਾਕਰ ਆਲ ਬੈਦ ਜਨਾਬੇ ਖਾਨ ਇਕਬਾਲ ਖਾਨ ਨਾਸਰ ਚਾਂਡੀਓ ਆਫ ਰਹੀਮ ਯਾਰ ਖਾਨ, ਉਹਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਮਲਿਕ ਇਮਰਾਨ ਰਜ਼ਾ ਝੜੀਰ, ਜਨਾਬੇ ਸੈਦ ਸਖਾਵਤ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ, ਜਨਾਬੇ ਬਾਬਾ ਸੈਦ ਅਲੀ ਰਜ਼ਾ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦਾਊਦ ਖੇਲ, ਜਨਾਬੇ ਖਾਨ ਤਕੀ ਅਬਾਸ ਕਿਆਮਤ, ਸੈਦ ਜ਼ਾਕਰੀਨ ਸੈਦ ਇਮਰਾਨ ਅਦਰ ਕਾਜ਼ਮੀ ਆਬ ਬੁਰੇਵਾਲਾ, ਮਲਿਕ ਅਲੀ ਅਹਿਮਦ ਜੋਈਆ ਖੁਸ਼ਾਬ, ਜਨਾਬ